گیشتریں حالاں دلگوش کنیں۔ سوات و آئی کش گورا ترندیں زمین چنڈ مارگ بوتا۔ اے زمین چنڈ ءِ ترندی 4.7 ریکارڈ کنگ بوتا۔ مردماں ترس و بیم ءَ چہ کلمہ طیبہ ورد کنان ءَ لوگ ءَ ڈنا در اتکگاں۔ زلزلہ ءِ پیما مرکز ءِ ردا زلزلہ ءِ ترندی 4.7 جبکہ جہلانکی 192 کلومیٹر ریکارڈ کنگ بوتا۔ اے زمین چنڈ ءِ مرکزی کوہ ہندوکش ءِ کوہی سلسلہ گوشگ بوگا انت۔ دمگی انتظامیہ ءِ ردا زمین چنڈ ءَ ہچ جانی و مالی تاوان ءِ تنیگا حال نہ رستا۔ سوات و آئی کش گوراں ترندیں زمین چنڈ مارگ بوتا۔ اے زمین چنڈ ءِ ترندی 4.7 ریکارڈ کنگ بوتا۔ مردماں ترس و بیم ءَ چہ کلمہ طیبہ ورد کنان ءَ لوگ ءَ ڈنا در اتکگاں۔ زلزلہ ءِ پیما مرکز ءِ ردا زلزلہ ءِ ترندی 4.7 جبکہ جہلانکی 192 کلومیٹر ریکارڈ کنگ بوتا۔ اے زمین چنڈ ءِ مرکزی کوہ ہندوکش ءِ کوہی سلسلہ گوشگ بوگا انت۔ دمگی انتظامیہ ءِ ردا زمین چنڈ ءَ ہچ جانی و مالی تاوان ءِ تنیگا حال نہ رستا۔